والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد فنواصل درسنا في هذا الكتاب النواسخ لا ينهى لنا ሁለቱን አይነቶች ጨርሰን ሶስተኛው ልንገባ ነው ኢንሻአላህ። فصل في الكلام على النوع الثالث من النواسخ. እንግዲህ ሁለቱ አይነቶች አልፈዋል። ለምን ካነን አስቀደመ ሁለተኛ ኢነ ለምን አመጣ እሱን مع عللها وحكمها واسبابها ሳልፈናል። መጨረሻው ያሁኑ ናቸው። في الكلام على النوع الثالث من النواسخ ሶስት አይነቶች ናቸው ተብሏል። ሶስተኛው አይነት من النواسخ ስለሱ የሚያብራራ ፈስል ነው አሉ። وهي أفعال القلوب وما ألحق بها. أفعال القلوب ይባላሉ ማዕናቸው በቀልብ ተዓልቅ ስላለው እና በእነሱ የተጠጉ አፍዓሎች ናቸው። وأما ظن وأخواتها فإنها تدخل بعد استيفاء فاعلها. استيفاء ممولات مالتنا فاعلان كتملي بهالا لأن استيفاء فاعلها ملون جزئية سيفسر شارح أي أخذها فاعلها. ظننا يظن بيتيوج فاعلاتون كتملو ويفاعلاتون كيازو بهالا يقبالو على المبتدأ والخبر. مبتدأنا خبر لا يقبال لبيان أن النسبة الواقعة بينهما. لمن نظن أن علما مقبوت مبتدأنا خبر مكاكل يالتشو النسبة لما برارات ناشئة من العلم أو الظن. إن النسخة يازا كواوبها لا همزي مسافة اللب بين المبتدا والخبر ያለው نسبة እንግዲህ مبتدا مسند ኢለይህ ነው ብለናል። خبر مسند ነው። بينهما ያለው اسناد نسبው ወይ ከዕልም ከውቀት የመነጨ ወይ ደግሞ نعم لبيان أن النسبة الواقعة بينهما ناشئة من العلم أو الظن. ወይ ከውቀት ወይ ደግሞ ከጥርጣሬ የተገኘች ናት የሚለውን ለማብራራት ንስባይቱ ለዛ ነው ظن واخواتها مبتداና خبر ላይ የሚገቡት አሉ። ይሄን አባባል የበለጠ ሲያብራሩት فإن كالو تعليلية أو فصحية مثلا تجلال فائد إذا قلت زيد قائم ستلال زيد مبتدا نبر قائم خبر احتمل متشالا أن يكون الحكم منك عن علم. زيد قائم ستل يه نسبة القيام إلى زيد أو حكمك على زيد بالقيام كعلم منجله نتشلال. وأن يكون عن ظن بيها بابالة دقمو راجح كهون ظن السنة انترسه لهون محتمل نبر قالوا زيد قائم ملو تركب. فإذا قلت علمت زيدا قائما يالك جزء زيد قائم ملو لاي كنا علم ناس قبتها علمت زيدا قائما يالك جزء علم أنه عن علم. حكمك من يمنج مهنو جزء هنا كوكت أوقه نوهن نمتلو. ስለዚህ ይሄንን ለማብራራት ነው የሚገቡት አሉ። أو ظننت زيدا قائما أو قلت مالتنا ወይ ደግሞ ظننت زيدا قائما ካልክ علم أنه عن ظن. ይሄ حكم ከظن ናሺእ መሆኑ ይታወቃል። وكذا سائر الأفعال. እንግዲህ ظننና علما እንደሚታል ተጠቀምን እንጂ ሌሎች እንግዲህ የተጠቀሱ አንድ 14 ፊዕሎች ተጠቅሳሉ መሰለኝ። ሁላቸውም እንደነዚህ ናቸው። የቀሩት جميع الافعال ወይም باقي الافعال እንደዚህ ናቸው አሉ። فتنصيبهما ايضا واخواتها هما من مبتدانا خبر على انهما المبتدا والخبر مفعولان لها. مفعولين تبلو مفعول أول مفعول ثاني تبلو ينصبواتشوال
انصب بفعل القلب جزء ابتداء أعني رأى خال علمت وجد ظن حسبت وزعمت معد حجى درى وجعل اللذ كاعتقد وهب تعلم والتي كصير أيضا بهمس مبتدا وخبره ابن مالك يعني منوت ملهم ما سلفنا هذا وفعل الشك واليقين تنصيب مفعولين وينصيب مفعولين نملو في التلقين بلو ساكيوم يتوسنوا ያመጣል ስለዚህ ሙብተዳና ኸበር ላይ አሁን የተባለው ንስባ ለማብራራት ተብሎ ይገቡና ፋኢላቸውን ይዘው ሙብተዳ የነበረውን መፍዑል አወል ብለው ኸበር የነበረውን መፍዑል ታኒ ብለው ሁለቱንም ይነስባሉ وهذا النوع ليس من المرفوعات እንግዲህ ካነ ላይ مرفوع ነበር إن لا مرفوع نبه الزهد وأن لا يجن من يلم يالون ما شبه زيدان منصوبنا قائما من هنا كمرفوع ينزهون يالناتشو معمولوች من المرفوعات يدلوا مالو ظننت سنلتاو الله አይደል ብትል እሱ في باب الفاعل አለ ظننت يتاو ምንድነው ያለና ሸበ ፋኢል ነው حكم الفاعل ስለዚህ مرفوع ውስጥ አለመኖሩ ጋር ለምን مرفوعات አመጡ ቢባል وإنما ذكره تتميما لأقسام النواسخ እንግዲህ ነዋሲኾች ሶስት አይነቶች ናቸው ስላሉ እነዛን ለመሙላት አጠቃላይ ለማምጣት ብለው ነው እንጂ አንዱ مرفوع አይደለም እዚህ ላይ طيب وهي نوعان احدهما افعال القلوب እንግዲህ ለሁለት ይከፈላሉ አሉ እነዚህ ሙብተዳና ኸበርን የሚነስቡ አፍዓሎች ሁለት አይነቶች ናቸው ከነዛ ከነውዓን አንድኛው أفعال القلوب ይባላሉ أي أفعال تتعلق بالقلوب وتصدر عنها فعل القلوب يتبالو معناه ይሄ ነው እነዛ ፊዕሎች የሚንጠለጠሉት በቀልብና የሚገኙትም ወተስድሩ ማለት እንትገኘው ከቀልብ ነው እንጂ لا عن الجوارح والأعضاء الظاهرة ግልጽ ከሆኑ አካሎችና ግልጽ ከሆኑ ጀዋሪሖች አይደለም የሚገኙት ስለዚህ أفعال القلوب إضافة يتدرجوا ወደዛ ለዚህ وليس كل فعل قلبي يتعدى لاثنين ሌላም እንግዲህ ጥራደን ያስተማሩን ይሄ أفعال القلوب ሁለት ይነስባሉ ስንል በቀልብ ላይ ተዓልቅ ያላቸው አፍዓሎች በሙሉ ወደ ሁለት ይራመዳሉ ማለት ደግሞ አይደለም አሉ بل القلبي ثلاثة أنواع بقلب تعلق ያለው فعل ለሶስት ይከፈላል አሉ አንደኛው ما لا يتعدى بنفسه بحرف الجر ካልሆነ በስተቀር ራሱ لازم ነው የሚሆናል አሉ كفكر وتفكر يا شباب فكر የሚባለው በምንድነው تعلق ያለው በቀልብ ነበር አስተነተነ ማለት ነው فكر في كذا تفكر في كذا ነው እንጂ የሚባለው يفكر ወይም ተፈከረ ራሱን ችሎ መፍዑልን አይነስብም አንደኛ ይያል وما يتعدى لواحد عند الجمهور ለአንድ ብቻ من افعال القلوب ሆኖ ሲያበቃ ወደ አንድ መፍዑል ብቻ የሚነስባል كعرف وفهم እንግዲህ عرف እንደልኖቹ እንደልጅምሁር ያልነው ሁለት ከሚነስቡት የሚቆጥሩ አሉ ግን ቁርአን ላይ የተገኘ አሸባብ وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون እንግዲህ ያን ሁምን ብቻ ነስቦ ዝም አለ ስለዚህ ማነው فهمت المسألة ልትል ትችላለህ فهمت كلامك ልትልም ትችላለህ ይሄ ደግሞ ወደ አንድ ብቻ ይራመዳል ሁለተኛው አይነት ይሄ ነው وما يتعدى لاثنين ይሄ እንግዲህ ሶስተኛውን አይነት ነው አሁን እዚህ መናገር ማብራራት የፈለጉት ማለት ነው صاحب الأجرمية وصاحب المتممة وكذلك الشارح وإليه الإشارة بقوله وإليه أشار بقوله ملال إن نسخة ليلة وإليه الإشارة بقوله وهي 14 فعلا ببالو እንግዲህ إجمالا ይቆጥሩልናል ከዛ ማዓኒዎቻቸውን ደግሞ ቀደም ተከተሉን ጠብቀው ያመጣል አምቲላ ሲያመጡ
14 ናቸው አሉ። ቅድም የቀራዋቸው ቤቶች አሉ። አንድ 3 ቤቶች የቆጠረ ካለ ቆጥሯል። አንድ 13 ፊዕል አምጥተዋል ኢብኑ ማሊክ في الخلاصة والتي كسير ያለውን ከቆጠርን ሰየረን ራሷን መቁጠራቸውን እንደሚሳል አድርገው والتي كسير ايضا انصب بها مبتدا وخبر ስለዚህ ሰየረ ከተቆጠረች 14 ይሆናል። እሷ ካልተቆጠረች ወደ 13 ናቸው። እዛ ላይ እዚህ 14 ናቸው አሉ። ጨምራል። እነዚህ ብቻ ናቸው ማለት አይደለም። ብዙ አሉ። አፍዓል القلوب መስለው የሚሰሩ በጣም ብዛት ያላቸው አፍዓሎች ነው። እዚህ ላይ የተዘከሩት 14 ظننت وحسبت وخلت ورأيت وعلمت وزعمت وجعلت وحجوت وعددت وهب خص بالتعليق والإلغاء ما من قبل هب والأمر هب قد ألزم إلى الله هب የሚለው ነገር ደግሞ አይሸበብ ጃሚር ነው። እንደዚህ ሆኖ ብቻ ነው የተሰማው። هب ማዲም አልተሰማለት ሙዳሪዕም ሌላም አልተሰማለት። እንደዚህ አሁን እንዳለው ለፍዝ ሆኖ بصيغة الأمر ሆኖ ሁለት ይነስባል። ووجدت وألفيت ودريت وتعلم بمعنى اعلم تعلم بمعنى علم. أسرارات مولو المولو يقوترك هال ملتوى لال. طيب وقد أشار إلى أمثلتها على طريق اللف والنشر المرتب. نجري لف مالته هون تقرأ لبعض ملكون بريامتوت السن تبقوا مرتب هنا سيزرزروا يعني نطبقوا نيامتوت بقوله نحو ظننت زيدا قائما. دي تو فاعلنا زيدا مفعول أول قائما مفعول ثاني أصلاته مبتدأنا خبر نبر. فزيدا مفعول أول وقائما مفعول ثاني. يهنجدي مثاله إعراب باختصار عرب لن يالنا. والغالب في ظن ببالوه نجمو معنوان لنقرونه يظن أبزاها أنه ظن لي أنها تفيد رجحان الوقوع كما مثل كستتو مادفات النوم تمراو قري ظننتو زيدا قائما يزيد مقوم على مقوم محتمل نبر قني عبارة متك من ظن سلمتاتشبت كالا مقوم يلك راجحو من دنا ها مقوم رجحان الوقوع نوم متمراو غالبا نار. طيب وقد ترد لليقين كما مثل مالت ظننت زيدا قائما بالو لا يقين تمطالج. እንግዲህ القرآن ላይ ظن بمعنى تيقن ወይ بمعنى አይቀነናት ብለው قاعده ወይም ضابط كل የሚያስቀምጡ ሰዎች አሉ። ይሄንን የማይስማሙበትም ሰዎች አሉ። غالبا አብዛኛ ላይ ቁርአን ላይ ظن ብዙ ቦታ ላይ بمعنى اليقين መታለች ይባል እንጂ ሁሉም ቦታ ላይ بمعنى اليقين ናት ለማለት አይቻልም የሚሉ አሉ። ወሰዋ النحو الذين يظنون أنهم ملاقو ربهم زلا يتفلقوا من مالتنا يظنون بمالت يوقنون يهنيو رجحانو إيمانيات لا أي تكمم يقين مارق سلال واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين الذين يظنون أنهم ملاقو ربهم مالت يوقنون مالتنا. طيب البقرة الآية 46. ومثل ظن في المعنى الماضي حاسبة تكون في الغالب للرجحان. قد ظن لا رجحان الوقوع وغالب دال نهلو حاسبة من الزاونات غالبا لرجحان الوقوع تمتالي نحو حسبت زيدا قائما. وقد تستعمل لليقين لا يقين متكماتها لالو. ومنه نحو قول الشاعر حسبت التقى والجود خير تجارة رباحا إذا ما المرء أصبح ثقيلا. ثقيل معناه عندنا. لذا حسبت مالته ونزل أيك أنت نو يالون حسبت مالت
ጠረጠርኩ ማለት لرجحان الوقوع ሳይሆን لتحقق الوقوع ስለሆነ አረጋገጥኩኝ ይላል አትቃ አላህን መፍራትን والجود ቸርነትንም خير تجارة ከንግድ ሁሉ በላጮች መሆናቸውን በርግጥ አወቅኩኝ እንግዲህ አትቃ መፍዑል አወል ነው ታይቱ ለሐሲብቱ ፋዒል ናት التقى من الأسماء المقصورة سلوهنا مفعول أول منصوب علامة نصبه فتاة مقدرة نلالا والجود معطوفنا على المفعول الأول علامة نصبه فتاة صائرة نلالا خير تجارة مفعول ثاني خير فلازم معناه أقن الزهلاي فلات مفعول نصبج معناه يقين بمعنى اليقين وقالوا يحاسبه رباحا تمييز كترف بكل مالتنا ربحا ورباحا متقارب متى إذا ما المرء أصبح ثاقلا سويه ثقيل هنا يهونا جزء በጣም ትርፍ ያለው ለሱ የሚያገኘው ውጤቱ አላህን መፍራቱንና ዱንያ ላይ ያለ ቸር ሆኖ የተሰደቀ ጊዜ እዛ ጊዜ ሪብሑ ትርፉ በጣም ኸይረ ትጃራ መሆኑን አወቅኩኝ ይላል እንግዲህ ሰውየው ያው ሩሁ ያለች خفيف ነው እንቀሳቀሳል ይሄዳል ይመጣል ሩሁ ከወጣች ደግሞ طيب يصبح ثقيلا ሰው ካላንቀሳቀሰው አይንቀሳቀስ ሰው ካልተሸከመው ምን ካላለው طيب ስለዚህ ظن حسب بمعنى يغنانيال وكظن ايضا خاله خلت ብሏል እዛ መትኑ ላይ እንግዲህ خاله خلت ይሄ ኢዕላል ገብቶት ነው فمن استعمالها للرجحان نحو خلتك متحركا ይሄ لرجحان الوقوع ነው እንግዲህ ተሐርኩ راجح ነው من عدم تحركه وخلت عمرا شاخصا يعني مثال الشارح نو خلتك متحركا وخلت عمرا شاخصا دغمو يمان ነው በቀይ ነው የጻፈው የصاحب المتممه مثال ነው ወይ صاحب الاجرميه مثال خلت عمرا ማለት عمرን ጠረጥረዋለሁ شاخصا من الاضداد يفسሩታል መጥቷል بيه شخص ማለት في ለፊት የሚታይ ነገር الشخص ይባላል ያለ ይመስለኛል ወይም ደግሞ بدد قال انتم بلو يلل يراق بلو ممفا ولليقين نحو قوله ما خلتني زلت فيكم ضمنا أشكو إليكم حموة الألم أشكو إليكم حموة الألم إنه تمام إلى تقدموا أشكو ملون صفات ما خلتني እንግዲህ ማ እዝልቱ ላይ ነው የምትገባው ይላሉ ማዝልቱ خلتني እኔን ራሴን የቂን ከማለት አልተወገድኩም فيكم ضمنا እናንተ ዘንድ ضمن መሆኔን ضمن ማለት እንግዲህ የታመሩ አሽኩ ኢለይኩም ወደ እናንተ መስሙት ይሆንኩኝ حموة العالم ማለት የማሙን ሙቀት ማለት ማሙ መጠንከሩን ለናንተ ምናገር ሲል እዚ ላይ خلتني بمعنى اليقينات ብለው አስቀመጡ ስለዚህ እነዚህ ሶስት አሁን ያሳለፍናቸው ማን ማለት ነው ያሸባ ظن بعدها حسب بعدهما خال للرجحان يمጣሉ لرجحان الوقوع باب زهد لا يقينم تتقمواچዋል واما راى فالغالب فيها كونها لليقين على عكس هذه الافعال السابقه راى غالب الصالح لا يقين ነው የምትመጣው وقد تريد للرجحان تمطالچ قالوا عندنا ጊዜ للرجحان الوقوع غالب ግን راى بمعنى علم ነው የሚሉት علم لا تكون الا لماذا الا لليقين ይቺ ግን የዓሊመን معنى ይዛ በአብዛኛው እንደ ዓሊም ስለሆነች ለየቂን ማምጣቷ غالبي ነው ለሩጅሃን ደግሞ قليلا وقد اجتمع في قوله تعالى اجتمع مالت أي اتيانها لليقين وللرجحان إنهم يرونه بعيدا ونراه قريبا إنهم انقدي كفاروش ناتشو يرونه زلايتش يرى أو متعدي مضارع سلوهنا يرونه بعيدا مالت يظنونه بعيدا للرجحان ناتي يالننو للرجحان كهنا بيظنونه متفسر سلذي واو فاعلوانو نونو علامة الرفع نو هاو مفعول أول نو بعيدا مفعول ثاني
ونراه قريبا ازلا يدقمو ونعلمه قريبا نرى نحن على واستفاعل هو مفعول أول قريبا مفعول ثاني المعارج 6 እና 7 آية إلى الأول للرجحان إنهم يرونه بعيدا لرجحان والثاني لليقين ونراه قريبا لا يقين نوال ونحو قوله تعالى لا وعلم مثل رأى يساتشو اند رأى رغوات الزلاي ሌሎች የሚሉት ግን ዓሊማ ምንድነው ነው የሚሉት ያ ሸባብ لا تكون الا لليقين ይላሉ አሁን ይሄኛው ሰውዬ እንደ ረአ አረጋው فمن استعمالها للرجحان የኛ ላሙና ሚሙ መካከል አሊፍ አልጻፈም فمن استعملها ነው የሚለው ግን ተከክሉ ሚሙ አሊፍ ጣሊዕ ይጻፍበትና فمن استعمالها من جارانات تبعيدية هنا لرجحان كما اتكماتشو قالوا نحو علمت زيدا أخاك لا يهون ميشلان مالتنا علمت زيدا أخاك إيه لرجحان نو لرجحان الوقوع ونحو قوله تعالى فإن علمتموهن مؤمنات هذه آية علم الذهلاي لمن دلنات يالونا يا شباب لا رجحان እንግዲህ ሂጅራ የመጡ ሴቶች አልገቡም رأسا እዛ ሱልህ አልሁደይቢያ ላይ አምኖ የመጣ ወንድ ሊመለስ ረጁል በሚባል ነው የተጻፈው ስምምነት ረጁል ውስጥ ምን አትገባም ብለናል አይደል እና ኩፋሮች ሙገፈሎች ናቸው ሰልጥነናል ቢሉ እንኳን ጭንቅላት የላቸውም ጭንቅላት ቢኖረውማ የፈጠረውን ጌታ አይክድም አያሻርክም እዛ ላይ ሴቶች ሲመጡ ይሄው በስምምነቱ መሰረት መልስ ሲሉ ነብያችንን ተሰለ መስገቡ طيب على كل الاحوال በሌላ በኩል ነው የወጡትን የሚለው አሉ እና እነዛ ሲመጡ እንግዲህ امتحان ሱረቱል ሙምተሂና ወይ ሙምተሃና የምትባል ሱራ አለ ጠየቃሉ የሚጠየቁት ጥያቄ ያላቸው የአይሻ ሐዲስ በሰሂህ ቡኻሪ ያሳልፈናል እነዛን ጥያቄዎች በትክክል ከመለሱ እኛ ሙእሚናቶች ናቸው ነው የምንለው አንመልሳቸው ይሄ ግን የቂን ነው ወይ የቂን አይደለም ወይ ነው አሁን በحث ያረጉ ያሉ የቂን አይደለም ነገሩ ምን ሊሆን ሙህተሚል ነው بالعكس ሊሆንም ሙህተሚል ስለሆነ غالب ظناتكم انت بالقرائن والاسئله التي سالتموهن اياها በዛ ሙእሚን መሆናቸው ሙእሚናት መሆናቸው راجح ከሆነ እናንተ ዘንድ فضلا عن ان يكون يقين كونم ايملس راجح كون فان علمتموهن مؤمنات فلا ترجعوهن الى الكفار لا هن حل لهم ولا هم يحلون لهم طيب فلذلك الزرايل الرجحانات قالوا الايه العاشره من الممتحن ولليقين نحو قوله تعالى فاعلم انه لا اله الا الله الايه 19 من سوره محمد ላይ እንግዲህ ተውሂድ ላይ يا شباب رجحان ምናምን የሚባል ነገር من شروط لا اله الا الله ምንድነው ብለናል يا شباب ከዘጠኝ ሸርጡ አንደኛው የቂን ስለዚህ فعلا ማለት فايقن لا بد من الايقان ባይሆን እዚህ ላይ እንግዲህ ሁለት አልሰራችም ይሄ አነ የምትባለው ነገር ስሟንና خبሯን ይዛ ሰደት መሰደ መፍዑለይ اعلم ብዙ ጊዜ يا شباب እንግዲህ እነዛ አፍዓል አሁን ያልናቸው አፍዓሎች ከአፍዓሎቹ በኋላ ወይ አን ከመጣይ ወይ አነ ከመጣይ ምን ይደረጋል የሁለቱን መፍዑሎች ቦታ ይዘጋል طيب አሁን ይሄ ከነዛ ነው ይያልን ነው واما زعم فانها تفيد في الخبر الرجحان فقط يقين يلم قالوا زعم لا يقين يلم نحو زعمت زيدا صديقا وقول الشاعر نعم زعمتني شيخا ولست بشيخ إنما الشيخ من يدب دبيبا يدب من وراء يدب من الباب الثاني أكثر السنة بلا طيب
زعمتني ማለት እንግዲህ አሁን ለሩጅሃን ብቻ ነው የቂን የላትም መስዋጋ ሞገተችኝ ይላሉ ሸይኸን ሽማግሌ መሰልኳት እንግዲህ የዛዓመ ፋይል هي አለች مستترون جوازا نونيتو قائجينات يايت مفعول اول يا المتكلم شيخا مفعول ثاني معناه الى رجحنا وقال ولست بشيخي كليسنات توان سموانا رجنا بشيخي خبره وليس خبر لا يتجمر عليه بلنا البايت والباء تختص بليس في الخبر كقولهم ليس الفتى بالمحتقر فلذا ليس مع اسمها خبرها حالنات إما من المفعول الأول أو الثاني عندي سلونا كياء شيخا ملون كرا سلونا ولم ينكر غالبا ذو الحال فلذا زعامتني معرفانات من المتكلم حلها إنما الشيخ من يدب دبيبا إلال شيخ مالت شماغلي مالت ቀስ ብሎ ያዘገመ ምርኩዝ ይዞ የሚሄድ ነው እኔ ግን እዛ ደረጃ ሳልደርስ ሼክ መሰልኳት ነው የሚለው አላኩልን ሼኹ ካም ብዙ ሰው አይፈልግም ግን አይቀርም ከቆየ ሰው ስለሸመገለ ያጀባ ስለሸበት አላህን ማመስገን ነበረበት ኸይር እየሰራ ከሆነ በተለይ የቆየው ኸይር እያሰራ አላህ እዛ ድረስ ያቆየውን ጌታ ይችን ሽምግልናዋን ብዙ ሰው አይፈልጋትም ማቆሚያም ባይሆን ذلك لا يندقف لنا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه